مٽياري مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر اشرف شاهه موجب، سوشل ايڪشن ڪاميٽي پليجاڻي جي صدر Syed Irshad Ali Shah ۽ P T I Matiari جي اڳواڻ رئيس ممتاز علي ٻاٽي جي اڳواڻي ۾ هڪ وفد ڊي سي مٽياري سيد مظفر جواد شاهه سان ملاقات ڪئي. پي ٽي آء جي اڳواڻن مٽياري ضلعي جي ڳوٺن جو ٻڌايو جتي برسات جي ڪري ڪافي نقصان ٿيو آهي پر اڃا تائين ڪا به مدد نه ٿي سگهي آهي ڪو به سرڪاري توڙي چونڊيل نمائندو نه پهتو آهي ممتاز ٻاٽي ۽ ارشاد علي شاهه ڊي سي کي چيو ته توهان اسان جي علائقي ۾ پاڻ وزٽ ڪيو ۽ غريبن جي مدد ڪريو ڊي سي خاطري ڏني ته جلد مٽياري ضلعي جو دورو ڪندس، وفد ۾ دلمير چانڊيو، شاهد، آصف ڀٽي، آصف ٻاٽي، مشتاق ٻاٽي ۽ اياز ٻاٽي شامل هيا.